بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. ینتن کن آگامی خدمت یانو سلام عرض بیت نان یرس حضرت فاطمه زهرا فقه خطبه فدکیه بیان منیت بندی فراس بکلب فانقذكم الله تبارك وتعالى بمحمد صلى الله عليه وآله وسلم. دی زمان جاهلیت دی دور پیشی تنا یعنی کنتا خدای سحمزاد پدنگایی با آله وسلمی ذریعی کا نجات تن سے کنتی دنیا تن آخرتی زندگی پو خیخمو چاچوکس زر نکسل مولد بعد اللتا یا والتی دی حادثات کن گامیر گیاب نخلاصا بالاخره کنتز اسلام قبول بسه پیغمبری کا ایمان اسلام قبول بسه ایمان کیون سر گیاب پیکا و بعد ان منیا بی بوهم الرجال بالاخره اسلام قبول بسه پیغمبر هجرت بسه مدینیان خلبانیان بودا پیغمبر نه باز هم یان مشرکین مکه مواجه سون کننده جنگ متعدد پیغمبر لپیشونز کنین سوم جوها لیزا دیر گیبنا کنتا مسلمان چوخان کن مبتلا بزرین البته عصا شیئا ان تکرهوا وهو خیر لكم وعصا شیئا ان تحبوا وهو شر لكم. البته دیو امتحان ده امتحانی شیطان خالی مت خلاصه سوم جو کنتز اسلام قبول بس فرق گپه که کنتن مبتلا بس امتحان میگنا آیا کنتن کامیاب دو من دو میگنا امتحان هر حالی اونچین خلاصه امتحانی پرچا پو نفرق بده انگان یهی کانتا شیمان پو امتحان یاد خلاصه لیزا پیغمبری ود زمان یاد خان کلا امتحان بس بی ان منیا بعد ان منیا کنتن مبتلا بس بی بوهم الرجال بوهم زرچین جو شجاعت جن میکته زری که کنتن مبتلا بس کون کنتن چیجو روبروسون و ذؤبان العرب عربی ذؤبان ذئبی جمع انت خلاصه شنکون نظر بنا شاید کنایه دکتو جو شنکون اتیز هرما میکنن آسور منده شنکویش که پیانو منده چوبگیتی چی اللجو طاقت اللو خلاصه چی اللجو البته سرما میکنه سرخانین دو تو خود چین توجو طاقت لذا حضرت فاطمه زهرا فی قسن کسال مول دیانو کنتن مبتلا سون خلاصه کنتن اسلام قبول بس بگی اپی کا عرب بی اوده تک تک پهلوان نن شجاعت جن مین نا ادون نچیجو جنگ پیشونس خلاصه کنایه جنگ پیش درین خلاصه و مرارت اهل الكتاب اهل کتابی اوده خدا لنا فرمانی وکن مثل مرحب خیوری تخص بو عمر ابن عبدود تخص بو سوم جوها دو تخص میون نکنتن روبرو سون جنیانو خلاصه لیزا کسال مولیو جو دی جنگ کنیانو ده مثلا لیگی منا پهلوان یاد پندریود منده چیک ستونگو چیک مقابل لچاچا عجیب اینده منده ستونگو چیک مقابل لچایت میاد پندریود نرانه تاریخی شغبیان اومدهم یا عمر ابن عبدود ده حساب پهلوان یاد پلو کی جنگ احزاب یعنی مولا امیر المؤمنین چیجو که مقابل لسانده یعنی لسون پر نبومو چیک لقمه اسکه گذو فعلیه لنبت پلو خطیب چیک نسانه شغبیان اومدهم خلاصه عجیب پهلوان چیت پنسده لیزا خود نا مقابل لیوم زربانی مال گامی گوت کروکسون یان سو شکان ماهیت دیونی که هنتا مبتلا بس خلاصه کنتی ایمان آزمایش بسنده شکان ماهیت ایمان په هلکا ایمان بینه تو کیکا شکان هیت کان من کنتا دیتنا سوم جو ناشد دره مازد من وظیفه من دنگا شد دره شا ها سوم سکاتو مثلا مرگیال بینا شهادت چاچین مپایا بهشتی چاچین مپاده ها ولی چه دره مازد چیه مازد ایمان پو کی کمت پکنتی منا مت بنا چی بس چه دره خلاصه كلما اوقدوا نارا للحرب اطفاها الله ولی کوئی سامتک پیغمبر لمشکلات خراب بنا سامتک جنگ بنا خدای سحمزاد پس دی جنگی مین گام چی وجو خاتم بس ساس سوم جو سی ذریعه که مولا امیر المؤمنینی ذریعه که خلاصه سوم جو لیزا او نجم قرن الشیطان قرن زشین ریچو این دکینای از قدرتین
شیاطین کن گمراهی کن قدرت چیک نام اسان کویز اظهار واسه پیغمبر لا جنگ کا چیک من کویز پیغمبر خورز دنده بس کنن جنگ تمام جنگ ما مشرکین چیجو پیش آمد بس کنین حتی جنگ احزاب من مدینه خوری میوز کنین خلاصه اطراف نگام جمع سونسه سومسون دو تولا لیزا یعنی پیش نهاد به مشرکین بس کن یا اینا لیزا پیغمبر از گاه جنگ چی کورستان ل اقدام بس کن من خلاصه تاریخ انو او نجم قرن الشیطان یا گاه ملصد چی گاوده زلالت و گمراهی نموده شیاطین کنی و قدرت به اظهار بس کن یوم منا او فغرت فاغرت من المشرکین لیزا اجدهای که تشبیه تنگد حضرت فاطمه زهرا فغرت زرد کافیا فاغرتون فاغرت زرشین اجدها گاه اجدها چیز کافی سیوم منا اسلامی رو الله مشرکینی شیطانو نه چی بید پس چی ذریعه که خدا از خاموش بس مولا امیر المؤمنین ذریعه که سو گل بمید بجمع سو چهت زربانی امونه مشهور دون بسه مثلا آنا مرحب خیبری تخصوص عمر ابن عبدود تخصوص ناز دیپا یوم ذره فریاد بانی امونه مشهور دون بسه کنید گوچی بتید پا تور لطنگت پا فقط مولا امیر المؤمنین لانست پا خلاصه لیزا قذف اخاهو فی لحواتها پیغمبر خاتم میشپوز قذافه پیغمبر خاتم که لقطین اخاه کلی فونو پو مولا امیر المؤمنین میشپوز فهمت فی لحواتها و ده از دهانی کیانو لحات جمع اندتن کوغمی پیانو و ده از دهانی کیانو تنسه کم چیجو زخص تنگت بخلاصه خوی شر پو چیجو کن تنگا زخص تنگس لغت بخلاصه دیو مولا امیر المؤمنین دیکن حضرت فاطمه زهرا ایفقوز مولا امیر المؤمنین و ده نقش کن چی نقش ایفا بس من پیغمبر نیم بزر بود پا چی جو بیان بد لیزا دی اسلام پو مسلمان لا من دست سومی چیجو دندر جهت بیان چمن جویا من دست سومی احسان جهت بیان چمن چی حضرت خدیجه کبرا این چی مولا امیر المؤمنین این چی خود پیغمبر خاتم این پیغمبر خلق پو حضرت فاطمه حضرت خدیجه کبرا ایفق مال پو مولا امیر المؤمنین شجاعت پو دیگه اسلام چیجو کرنگ سیوده لیزا کسال مولد چیزره حضرت فاطمه زهرا ایفق مولا امیر المؤمنین مدح ثنا بین چی دیانو گذرت خلاصه قذف اخاه فی لحواتها پیغمبر خاتم ایفق کوری باسونسی میگه مولا امیر المؤمنین ایفق بکنی کانی نگزو فنگس تنگمانی هم بنا کن نابود بس چیجو لخصیوت با فلا ینکافئو مولا امیر المؤمنین لخصیوم ممت با حتی یتع جناحها مگر این کی کنی چیجو شقبان چق سمت پذر بنا کن نابود بس سمت پذرینده لیزا مولا امیر المؤمنین باریانو کسال مولده کوری زیارت بیانو السلام علیک یا مبید القطائب زریود مبید زشین نابود بکن لا قطائب زشین کتیبی جامین یا کتیبا جنگ احد یانو اسلامی شمق سام یاد پین جور دنیا یاد پین مشرکین شمق 3000 یاد پین سومسون جو ریادن اسلام شمق کن شور ده سومسون غنیمت لختس شور فقط پیغمبر نه مولا امیر المؤمنین سالو زریود پیغمبر کنه دفاع بکن پو مشور بلوز کن پو مولا امیر المؤمنین دیستو سوم پوز پیغمبر که مولا امیر المؤمنین که گتسو سنتان لطر بنا کتیبه دشین من ده 40 نفر گروپ شوسه نه ده 40 نفر تو یون سے مقابله بد پا دو نل بنا یم 40 نفر یون پا دیون کتیبه دشین السلام علیک یا مبید القطائب له و ده مشرکین گروپ کن نابود بکن یاری کن چی چیزو سلام دگذر خلاصه دیو چغلا لیزا عجیب دنده داستان جنگ احدیانو پیغمبر هم کورن زخمی کی موسون کنین هم مولا امیر المؤمنین کورن زخمی سون کنین یا جنگ احدیانو لیزا زخمی چانه چوس کمشین یارا لیزا آپریشن بکن ل چوس کمشینده دو زخم نکشق زربنید پیغمبر خاتم یقول چوس کم زریاد سومسون جها پیغمبر خاتم یقول چوس کم سنا مولا امیر المؤمنین یا علی نا چوکون ستونز زربانه من مولا یقول چوکون مسون زریاد در جنگ احدیانو ها مولا شوف هر چون خلاصه چون معنی من شو شاید چون چیک سکوری گت پنه چیت پن پیغمبر زخت تنگزریاد دوباره یم سونزریاد جا چغل کئی بار مولا امیر المؤمنین چوکون مسون پیغمبر لزریاد خلاصه ها کورم از کم سیاد پنده کورز ناس کم سزره مازد کورز ماتوم خلاصه کورز ماتوم ما پیغمبر لیو چغل فراخ چیک چوکون ستان مانیم بوده
جبرائیل سوخ ملائک پشنام حیران سونزرود خلاصا جو چیف خونه ایگین خلاصا کران زخمی حالت یانو کران اسکوم سنچیک نرم اسکوم سد مزر با دی شوف تاله که اون صورت آجو ها دی نقش با کربلا حضرت ابوالفضل عباس فی خود ایفا بس کنین حضرت عباس جزو عباسین دی علی بیتین جو خلاصا میگی اودینیا لذا کسال مولد حضرت فاطمه زهرا فی خود فلا ینکفیه حتی یتع جناحها وده كفري وده شقطان شخص متبا علي في قلقس يوم متبا بأخماسه خدي كان مسيان تخص متبا لقس يوم متبا ويخمد لهبها وده كفر ونفاق وده جمي ملچيبو مولا أمير المؤمنين السات متبا لقس يوم متبا لذا ده قرار غير فرار زشين مولا أمير المؤمنين في قص كبي دشمن لرجاب بس كمن هميشه دون لذا زيراد كرابو فقط دون بلوغنت پر يابا گندمت بچيا من رجاب مني ببات دون دشمن لخلاصا ها يعني كامياب سون سمت بلوغ سے ميون چا خلاصا وديب سوق بس خانين ويخمد لهبها بسيفه ذوالفقار زريكا خوي ودي زلالتي ودي ميوسات مت بايونس خان من گاتسوگا مقدودن فی ذات الله خدای نمیانو لیگی چیجو خسته چکن دوسته مثلا یرس دنده بسان یا خلاصا حساب کتاب بسان یا 3000 نفر نتن بتن جنگ تنسه هم کرنگ نلیود هم کریش گوچی سنسیود زخمی سنسیود ده ها لذا خدای نمیانو چند چه نل نسان چیجو نل باید پا میسور چه خلاصا نل باید پا میسور چه خلاصا نقلیات خلاصه جنگی احد یانو زخمی که ما سانسیات بین مدینیان چوک لخص لیبا چیک دی زخمین در مداد باید بین پیغمبر دستورتان فلانه یان جنگی چی سانزره جنگ سانزره لیزا پیغمبر دستور پر تسلیم بازه کودیستان مرگوبانس فچیجو خدای لم مقدودن نلکن دوست فی ذات الله خدای لم یانو یا دنیا تی غنیمت نه پوست نه مقام چان چامت بینده و ده معرفت بونه و ده ایمان بکا ده چی پیغمبر نمیسبل تسلیم آیا خدا نه پیغمبر تسلیم خلاصه مجتهدن فی امر الله خدای امریانو تلاش و کوشش بکن دوسته قریبا من رسول الله سقبت پیغمبر خاتم نه نیمور دوسته خلاصه سقبت قریب دوسته سیدن فی اولیاء الله خدای اولیاء کنگامی گفت دوسته نی ابن عم مولا امیر المؤمنین یعنی پیغمبری کن حمایت بس کنین مشمرن در تلاش و کوشش بکن له ها آنچه یعنی قرآن مثلا نال سوس مدوک به خدای لمیانو همیشه خدای لمیان کوشش بندوکسه ناصحن خدا تحت لمیانو بیون نصیحت بکندوکسه مجدن قادحن تلاشن جد و جهد بکندوکسه خدای لمیانو لا تأخذه فی الله لومت لائم خدای لمیانو گا ملامت بکنچگی امیر المؤمنین فی قصد پیغمبری کن حمایت بس کنین و انتم فی رفاهیت من العیش دیتنا کنتیز آحد پو انتخاب بچایا جنگ سونزر بنا ما سرزن بس گو تروک تانچا زچاز پو جنبوز گذرچا گونچاز پو فقط ردمو گونو گذرچا یم خدای شخصی لمیانو اسلامیانو دینی لمیانو گونبا کرن متن ما انتم فی رفاهیت من العیش کنتن عیش و نوشن بین نه کنتن زخمی سون کن من نه کنتن مشقت نه نرفنرد کورس کن من وادعون راحت بس دوکس کنتن فاکهون کنتن عیش نن زچتونچاس یانو خلاصه لیگی نعمت یان دوکس کنتن سوسوا ٹھاٹھا بینچی کھنتاں سوسوا مسخرہ بینچی کھنتاں دوگت پا آمینون امن نیمبو فقط تتربصون بین الدوائر نچن اہل بیتی کا نحتنری نچن مشکلات چک نام زب چین ضرورت بھی ہنتا انتظار ہم ضرورت بین پیغمبر دنیا تکا نام گیوش چین نچن اہل بیتی کا نحتنری نام زب چین ضرورت بھی فقط کھنتاں دی انتظار ہم ضرورت بین چان نچان مت بین تتربصون بینا نچانا نسبت لکنتن انتظارت بین الدوائره دوائر زرد چیجو زندگی حادثه دردناک نام حوادث یعنی بد لخلاصه
bad in met pe hadise ya sokpo in met pe hadise ngachi ka nam lep chinder bot pa khentang di intizar ot pin wa tatawakkafuna al akhbara khentang khabari intizar ot pin khalas akhbari pegambar dunya te nam rgalet maula amirul mu'minin nam jang shahid che di intizar khentang ot pin wa tankisuna inda nizal jang waqt khentang chup che tuduk pat pin jang te shana khentaz mana masor zun bacha wa tafirruna min al qital جانا كنتان شورچا خلاصا ديو كنتي حالات من لي قريش بان لي مهاجر لي انصار كنزرنا فلما اختار الله لنبيه دار انبيائي دار ديرين ناچي بوا دنيا تك نرغال بنا دهومه هجرت لخلاصا دهومه هجرت لخدا يرحمزات پو دي پیغمبر پو سوم سونجو دیوتک کنتی بارین زحمت بسه کنتان چوس چونسه کنتان خدا نگیمور بسه کنتی دنیات نه آخرت نیست که امور کن تنظیم بس فی پیغمبر پو خدا یک سحمزات پوس خرز انتخاب بسه فلما اختار الله لنبیه بی پیغمبر پو خدا خرز انتخاب بسه کر بنا دار انبیایی کری انبیا کنی دوک باید پی جگا پو اختیار بانا و معوا اسفیایی کری دم بسون کنی مخلوقات کنی و ده دوک باید پی نم پو انتخاب بسه کر بنا ظهر فيكم حسكة النفاق كنتي إيمان بكيكت بنده سين بيانشيت بنجو نفاقت بن دي نفاق بكنتي تجو ظاهر لا بن مشروسون وصلى الله على محمد وآله الطاهرين